بسم الله الرحمن الرحيم وبه أستعين وأصلي وأسلم على نبينا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم صلى الله عليه وسلم. أسأل الله عز وجل أن يسعدكم جميعا في الدنيا والآخرة. لازلنا في الوضعيات الإدماجية الأكثر توقعا في امتحان نهاية مرحلة التعليم الابتدائي لهذا الموسم 2021. أنا في الفرنسية. طيب، قلنا الوضعيات المتوقعة في الفرنسية: عندنا لي كاتاستروف ناتورال، عندنا لي ميتيي دو سوفيتور، وعندنا فيزيت او ميزي، وعندنا لي زانيمو. ونركزوا بزاف على لي زانيمو لانه كثير من الاساتذه والمفتشين راهم يقولوا عندهم بزاف ما داروش لي زانيمو، لذلك ممكن احتمال كبير لي زانيمو. طيب، جبت لكم اليوم زوج وضعيات ادماجيه على لي زانيمو. الاولى بعنوان لو سير دو بارباري، هذا حيوان يعيش في الجزائر. لو سير دو بارباري هو الغزال البربري، قليل شويه، نادر، ماهوش موجود بكثره لكنه قليل بزاف. لو سير دو بارباري. نقراو الوضعيه هذه، هاي الصوره تاعو كما راكم تشوفوا. طيب، le cerf de Barbarie vit dans notre pays depuis plus de 5000 ans. Peut-être. On le trouve dans les montagnes d'El Qala et de Bouchegouf, à Naba. Ce cerf est herbivore. Il mange des fruits et des végétaux. C'est un animal grand et robuste. Il peut atteindre une hauteur de 130 à 140 cm et un poids de 155 à 250 kg. La femelle, la biche, est moins grande. Son poids varie de 100 à 150 kg et sa taille ne dépasse pas 100 cm. Elle est sévèrement protégée par la loi sur la chasse. طيب، نعاود نقرأ لكم المرة الثانية ونشرح الكلمات. Le cerf de Barbarie, الغزال البربري. Le cerf de Barbarie vit dans notre pays depuis plus de 5000 ans. الغزال البربري يعيش في، معناه يعيش في دولتنا ولا في بلدتنا ولا في dans notre pays، في بلدنا، يعيش في بلدنا depuis plus، أكثر من 5000 سنة. هذا الغزال البربري يعيش في بلدنا أكثر من 5000 سنة. peut-être à peu près، بالتقريب قال لك. peut-être معناها تقريبا. On le trouve dans les montagnes d'El Qala. نجده في جبال القالة، معروفة ولاية القالة. et de بوشغوف، عنابة، كذلك نجده في جبال بوشغوف الموجودة في عنابة. ce cerf، هذا الغزال، est herbivore، حيوان عشبي. herbivore معناه حيوان عشبي يأكل الأعشاب. il mange، يأكل des fruits، يأكل الفواكه، يأكل بعض الفواكه. et des végétaux، كذلك النباتات، نوع خاص من النباتات نسموه végétaux، معناه النباتات. طيب، c'est un animal grand et robuste. grand معناه كبير ضخم، robuste قوي. robuste معناه قوي. طيب، il peut atteindre une hauteur. يستطيع الصعود والقفز من مكان عالي 130 أو 140 سنتيمتر. يستطيع الصعود والقفز من أماكن عالية. طيب، et un poids، وزنه 155 أو 250 كيلوغرام. لا فيمال، الأنثى تاعو سموها لا بيش، أقل حجم من الذكر، moins grande، أقل ضخامة من الذكر. son poids، وزنها من 100 إلى 150 كيلوغرام. et sa taille، la taille تاعها ne dépasse pas 100 سنتيمتر. elle est sévèrement protégée par la loi sur la chasse. هذا الحيوان محمي بشدة من الصيد، ممنوع صيده. هاي elle est sévèrement معناه بشدة. elle est sévèrement protégée، محمي par la loi sur la chasse، محمي بالقانون ضد الصيد. طيب، الحيوان الثاني اللي جبته لكم هو لو شامو.
اللي هو الجمل. الجمل معروف. طيب. Le chameau font partie de la famille des camélidés. Elles sont partagées en deux grandes espèces. Le chameau d'Asie a deux bosses et le chameau d'Afrique en a une bosse. Il vit dans les déserts. Il mange de l'herbe et des épineux. Il peut rester plusieurs jours sans boire et sans manger. Il mange de l'herbe et des épineux. Il peut rester plusieurs jours sans boire et sans manger. Bien soigné, il peut vivre 50 ans. Le chamelon sort du ventre de la mère. Il tète, il blatère en poussant un cri aigu. طيب نعود نقرأ لكم المرة الثانية ونشرح الكلمات. Le chameau font partie de la famille des camélidés. كاميليدي هذه فصيلة كما نقولوا احنا، نوع خاص من الحيوانات اسمهم لي كاميليدي. هذو لي كاميليدي يجي فيهم الجمل والناقة، حيوان اللاما هذاك اللي يبزق شغل يبزق اللاما. هذو نوع من الحيوانات نسموهم لي كاميليدي. طيب. Ils sont partagés en deux grandes espèces. مقسمين إلى نوعين. لي كاميليدي هذو مقسمين إلى فصيلتين أو إلى نوعين. طيب. Le chameau d'Asie. الجمل الآسيوي. d'Asie هي آسيا. أن الأس نقراوها زاد. Le S entre deux voyelles ça prononce Z. الأس هنا جت بين deux voyelles نقراوها زاد. Le chameau d'Asie. الجمل الآسيوي. A deux bosses. عنده زوج حدبات. deux bosses. الحدبة هذيك. A deux bosses. Et le chameau d'Afrique. الجمل الإفريقي on a une bosse. عنده حدبة واحدة. طيب. Il vit dans les déserts. يعيش في الصحاري أو في الصحراء. Il mange de l'herbe. يأكل الأعشاب والنباتات. Et des épineux. أشواك. بعض النباتات الشوكية. بعض الأشواك. des épineux. بعض النباتات الشوكية الأشواك. Il peut rester plusieurs jours. يستطيع البقاء عدة أيام sans boire et sans manger. بدون أكل وبدون طعام. bien soigné. عادي وبصحة جيدة. Il peut vivre 50 ans. يستطيع العيش إلى مدة 50 سنة. يعيش 50 سنة. Le chamelon هو الجمل الصغير. Le chamelon sort du ventre de la mère. يخرج من بطن الأم. ventre هو البطن. sort du ventre de la mère. Il tète il blatère en poussant un cri aigu. عندما يخرج الجمل الصغير من بطن أمه يصرخ بشدة. يخرج وهو يصرخ بشدة. بارك الله فيكم. لا تبخلوا علينا بإعجاب وجام للفيديو، كذلك الاشتراك في القناة. بارك الله فيكم. اشتركوا في القناة حتى تعم الفائدة، واللي يقدر يبارطاجي الفيديو يبارطاجيها مع التلاميذ مع الأساتذة في المجموعات. بارك الله لي ولكم. وصل اللهم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. والسلام عليكم ورحمة الله.